እዚ ድምፂ መድረኽ ኤርትራውያን እዩ ድምፂ መድረኽ ብቋንቋ ትግርኛ ሶሉስ ዓርብን ሰንበትን በቆፃፅራ ኤርትራ ካብ ሰዓት 8 ክሳብ ሰዓት 9 ምሸት ኣብ ሓፂር ማዕበል ብ11720 ኪሎ ሄርትስ ወይ ኣብ 25 ሜትር ባንድ ከምኡውን ፈነወና ብሳተላይት ን24 ሰዓታት ኣብ ናይልሳት ብ11678 ሜጋ ሄርትስ ኣብ ፖላራይዜሽን ቨርቲካል ዴሞክራስያዊ ለውጢ ንምርግጋፅ ናብ ኤርትራ ዝፍኖ መደብ ሬድዮ ኤርትራውያን እዮም እዚ ድምፂ መድረኽ ኤርትራውያን እዮም فيبن سولوموني سلام كمي تمسيو كبرى سمعتنا عبنا لومي عربي 23 تري 2015 مدمنا مجمريا علتاو زينات دالينا لكم علينا زي طرف مدمنا خاء بمولو عب زخري كالاي عامت سرحيت فورتو زي تقورا خونيو سناي مكتتال لمني لكم تاجنا حيت على سري كنا تصورنا خمي كنبري كنا تقول قول بارك كنبري ودع لنا خبي دورت وانا تخذكري عطفرتنا تغرتي وعردي حبريان تمجد حكي سبع لواز عدي سبع لواز عدي سبع لواز عدي عطفرتنا عردي اليوم تمجد حكي سبع لواز عدي عطا فداي حنين عطا وحسناي هزبي راويتنا من اللوديو خبخا زعبي سراويتنا من اللوديو خبخا زعبي عطا فداي حنين فداي حنين مر نزت اللام هدف وحيلة إيسا أسحوق من قس وحيلة إيسا أسحوق من قس عطفر طيب عدي حد اليوم تمجد حكي سبع لواز عدي سبع لواز عدي سبع لواز عدي حد اليوم فورتون عدي نات فورتون عدي ودعلنا تاجنا كفيتا يا بري حرنتنا الحمبر اما كلبنا سخال سخال نكتلينا تا ودعلي ودعلي جقنا عطفرتنا عري حبدو اليوم تمقد حكي سبع لواز عدي سبع لوازي سبع لواز عدي حبدو اليوم تمقد حكي እዚ ድምፂ መድረኽ ኤርትራውያን እዩ ዜና እንሆ ክቡራት ተኸታተልቲ ፈለማ ርእስታቱ ስርዓት ኣስመራ ን6ሽተ ዓመት ኣሲርዎም ዝፀንሐ 6ሽተ ጋዜጠኛታት ብዋሕስ ለቒቕዎም ከም ዘለዎ ይግለጽ ኣሎ ስርዓት ኣስመራ ን9ተ ዓመት ኣብ ናይ ገዛ ማሕዮር ቆፊድዎም ንዘሎ ፓትርያርክ ኦርቶዶክሳዊት ቤተ ክርስትያን ብፅውዎ ቅዱስ ኣቡነ ኣንቶኒዮስ ብቐጥታ ክፈትሖም ፀውዒት ቀሪቡ ኣህጉራዊ ውድብ ስደት ነቶም ኣብ እንዳባጉና ናይ ጎረቤት ሃገር ኢትዮጵያ ኣቢሎም ዝሓልፉ ኤርትራውያን ስደተኛታት ናብ ውሕስ ማዓስከራት ኣብ ምትሕልላፎም ኣበርቲዑ ይሰርሕ መላው ተሓቢሩ ዝርዝር ዜና ስርዓት ኣስመራ ን6ሽተ ዓመት ኣሲርዎም ዝፀንሐ 6ሽተ ጋዜጠኛታት ብዋሕስ ለቒቕዎም ከም ዘሎ ካብ ውሽጢ ሃገር ዝመፀና ዜና ኣመልኪቱ እቶም ኣብ ሬድዮታት ድምፂ ባናን ድምፂ ሓፋሽን ዝሰርሑ ዝነበሩ ጋዜጠኛታት ብ2009 ኣብ ዝነበረ ካልኣይ ብሬ ምቕፋድ ጋዜጠኛታት ብስርዓት ኣስመራ ዝተወስዱ ኮይኖም ንጠንቂ ምፍትሖም ዛጊድ ዝተዋህበ ንፁር ሓበሬታ ከምዘየለየ ክፍለጥ ተኻኢሉ ኣሎ
ጋዜጠኛታ ብዘይዶብ ነቲ ኩነታት ኣመልኪቱ ኣብ ዘውፅኦ ወግዓዊ መግለፂ ንጥዕናዊ ኩነታት እቶም ተፈቲሖም ዘለዉ ጋዜጠኛታት ሓበሬታታት ኣብ ምእካብ ፅዒቱ ክሰርሕ ከም ዝኾነ ክግበረሎም ብዛዕባ ዝኽእል ሓገዛት እውን ኣማራፂታት የናዲ ከም ዘለዉ ሓቢሩ እዞም ሕጂ ተፈቲሖም ዘለዉ ጋዜጠኛታት በረኸት ምስግና፣ ይርጋ ኣለም ፍስሓ፣ ባሲሎስ ዘሞ፣ መለስ ንጉሴ፣ ግርማይ ኣብርሃምን ጴጥሮስ ተፈርን ብዘይ ዝኾነ ፍርዳዊ መስርሕ እዮም ንልዕሊ 6 ዓመት ተዳጒኖም ፀኒሖም። ስርዓት ኣስመራ ንልዕሊ 50 ጋዜጠኛታት ናይታ ብሚኒስትሪ ትምህርቲ እትምወል ዝነበረት ትምህርታዊት ሬድዮ ባና ኣብ 2009 ብዘይ ዝኾነ ሓበሬታ ኣሲሩ ኣብ ከባቢ ዴፖዚቶ ኣብ ዘሎ መዳጎን ቦታ ከም ዘቐመጦም ዝዝከር ኮይኑ ዝበዝሑ ካብኣቶም ድሕሪ ቁሩብ ከም ዝተፈትሑን እቶም ዝተረፉ ካልኦት ግና ንነዊሕ ዓመታት ተሓይሮም ከም ዝርከቡን ናይ ቀረባት ዓዘብቲ የገንዝቡ። ስርዓት ኣስመራ ንዝኣሰሮም ጋዜጠኛታት ዘገም እናበለ ክፈትሖም ይቕሰብ ከም ዘሎ፣ እዚ ድማ ነቲ ካብ ማሕበረሰብ ዓለም ብሓፈሻ ተሓለቕቲ ጋዜጠኛታት ድማ ብፍላይ ዝመፀ ዘሎ ፀቕጢ ይሕይል ከም ዘሎ ዘመስክር ከም ዝኾነ ሓያለ ወገናት ይዛረቡ ኣለዉ። ኣብቲ ናይ 2009 ማእሰርቲ ዝተወስዱ ሙሓመድ ስዒድ ሙሓመድ፣ ቢንያም ግርማይ፣ እስማዒል ዓብዱልቃድር፣ ኣርኣያ ደፎጭ፣ መሓመድ ዳፍላ፣ ኤልያስ ስምዖንን የማነ ሓጎስን ዝተባሃሉ 7 ጋዜጠኛታት እውን ኣብ መጋቢት 2013 ብወሓስ ከም ዝተለቆ ይዝከር። ብመሰረት ሓበሬታ ጋዜጠኛታት ብዘይዶብ ዳዊት ይስሓቅን ስዩም ፀሓየን ዝርከብዎም ዛጊታስታት 16 ጋዜጠኛታት ካብ 2001 ክሳብ እዛ ሰዓት እዚኣ ተኣሲሮም ከም ዘለዉ፣ ዝበዝሑ ካብዞም ኣብ ድሕሪት ተሪፎም ዘለዉ ጋዜጠኛታት ድማ ብህወት ናይ ምህላዎም ግድል ኣሰካፍ እናኾነ ይመፅእ ምህላው ይንገር። መንግስቲ ኤርትራ ነቶም መንፈሳዊ ስልጣኖም ዘሚቱ ንልዕሊ 9 ዓመት ኣብ ናይ ገዛ ማሕዩር ቆፊ ድዎም ዘሎ ፓትርያርክ ኦርቶዶክሳዊት ቤተ ክርስቲያን ብፅዎ ቅዱስ ኣቡነ ኣንቶኒዮስ ብቐጥታ ክፈትሖም ዩናይትድ ስቴትስ ኮሚሽን ኦን ኢንተርናሽናል ሪሊጅስ ፍሪደም ወይ ኮሚሽን ኣህጉራዊ ነፃነት እምነት ሕቡራት መንግስታት ኣሜሪካ ፀዊዑ። እቲ ኮሚሽን ኣብቲ መፀዋዕታዊ መግለፂኡ ኣብ ልዕልቶም መንፈሳዊ መራሒ ወሪዱ ዘሎ በደል ኣህጉራዊ መለክዕ ከምዘይብሉ ብምትሕስሳብ መንግስቲ ኤርትራ ኣብ ልዕሊ እቲ ጉዳይ ንዝኽተሎ ዘሎ ዘይ ሓላፍነታዊ ኣካይዳታት ፅገና ከተግብርን ነቶም ብሕማም ሽኮር ተሳቂዮም ጥዕናኦም ኣብ ዝተሓተ ብርኪ ወሪዱ ዘሎ ኣቡን ብቕልጡፍ ክፈትሖም ተማሕፂኑ ኣሎ። ብፅዎ ቅዱስ ኣቡነ ኣንቶኒዮስ ብ13 ጥሪ 2006 መንፈሳዊ መዝነቶም ተመንዚዑ ኣብ ናይ ገዛ ማሕዩር ከም ዝርከቡ ዘዘኻኸረ መግለፂ ኮሚሽን ንኣህጉራዊ ነፃነት እምነት ሕቡራት መንግስታት ኣሜሪካ መንግስቲ ኤርትራ ኣብ ጉዳይ እምነት ዘመዝግቦ ዘሎ ግህሰት እናባእሰ ይመፅእ ከም ዘሎ ኣገንዚቡ። እቲ ኮሚሽን ወሲኹ መሰረታዊ ጠንቂ ማእሰርቲ ብፅዎ ቅዱስ ኣቡነ ኣንቶኒዮስ ዘይ ምኽኒታዊ ከም ዝኾነ፣ እቶም መንፈሳዊ መራሒን ዝተኣሰሩ ፖለቲካውያን ጋዜጠኛታትን ምእመናንን ክፍትሑ ንመንግስቲ ጠለብ ብምቕራቦም ጥራይ እዚ ኩሉ ኣደራዒ ወርዶም ምህላው ኣመልኪቱ። ብፅዎ ቅዱስ ኣቡነ ኣንቶኒዮስ ኣብ 2006 ንመንግስቲ ተቃውሞኦም ዘርኣዩ ኣስታት 3,000 ሰባኾ ካብ መንፈሳዊ ተልእኾኦም ክውግዙን ክሰጉን ብስርዓት ኣስመራ ንዝቐረበሎም ግዱድ ትእዛዝ ከም ዝነፀግዎ ወሲኹ ዘረድአ እዋናዊ መግለፂ ኮሚሽን ንኣህጉራዊ ነፃነት እምነት እቶም ኣቡን ጥዕናዊ ኩነታቶም ኣብ ተኣፋፊ ኩነታት ይርከብ ብምህላው ፍታሕ ክናደየሎም ከም ዝግባእ ኣስሚሩሉ። ስርዓት ኣስመራ ኣብ ጉዳይ ነፃነት እምነት ዘለዎ ገሃሲ ኣተሓሕዛ ከም ኣሰካፊ ዛዕባ ወሲዱ ንኤርትራ ኣብ ዝርዝርቲ ብስክፍታታት ዘንፀፋ ሃገራት ዝጥቀስ መዝገብ ክፅምብራ ኮሚሽን ንኣህጉራዊ ነፃነት እምነት ሕቡራት መንግስታት ኣሜሪካ ካብ 2004 ጀሚሩ ንክፍሊ ጉዳያት ወፃኢ ሃገሩ ክፅውዕ ምፅንሑ ይንገር። ስርዓት ኣስመራ ንናፅነት እምነት ካብ ዘየኽብሩ ስርዓታት ብቐዳምነት ይጥቀስ ምህላው ዝፍለጥ ኮይኑ ብሰንኪ መንፈሳዊ ምርጫኦም ኣብ ዝተፈላለየ ኣብያት ማእሰርቲ ተዳጒኖም ንዓመታት ዝግረፉ ናይ ዘለዉ ምእመናን ቁፅሪ ብቐጻሊ ክውስኽ ይረአ ከም ዘሎ ሓያሎ ተጣበቕቲ ሰብኣውነት ይወቕሱ። ኣህጉራዊ ውድብ ስደት ማለት ኢንተርናሽናል ኦርጋናይዜሽን ፎር ማይግሬሽን ወይ ኣይኦኤም ነቶም ብንዳባ ጉና ናይ ጎረቤት ሃገር ኢትዮጵያ ኣቢሎም ዝሓልፉ ኤርትራውያን ስደተኛታት ናብ ውሑስ ማዓስከራት ኣብ ምትሕልላፎም ኣበርቲዑ ይሰርሕ ከም ዘሎ ተሓቢሩ። እቲ ውድብ ኣብ ፀብጻቡ ዛጊት ልዕሊ 76,000 ኤርትራውያን ስደተኛታት ኣብ ትግራይ ተደኩነን ናብ ዝርከባ 4 ማዓስከራት ኣብ በበይኑ እዋናት ብመኻይን ከም ዘመሓላልፍ ኣመልኪቱ ኣሎ።
معسكرات حزازي عد حروش ماي عينن شمالبان بخفل محدرة سدتنياتات منغسي إثيوبيان لعلو أي وكل ود بحورات هاقرات نقود داي سدتنياتات نزم حدرة كوينن إذن أكالات ناب أهقرا ود بسدت IOM بزاربو طلبات كابتي إرتراوين سدتنياتات أفال ماي إقرام زكابولون دباقونا بتي ود بناي مقو عازي عقل قلوت كمزو حابي في اللد أهقراو ودب سدت IOM بعصرت حموشتت الريك التشين عصرت حموشتن تراي 376 بزي مسنية تعززتها سدو تحت عدمي نزر كبوام أستات كل التشين شمون تميتن إيرتراوين سدتنياتات مسرتا ورديئت بمقبار نابتن معسكرات كمزم حلالة في كردة تخيلوا الله قطر نايتوم ناب قربت هاجر إثيوبيا سدد زلو إيرتراوين كاب كزي ناب كزي نازاي ديمت كم زلو زملكتو وقعوين تبتابات العلوية وكل سددنياتات ودب حبرات هاجرات كاب مززم عام تغلتشن عصر تربعتن جميرو ورحاوي ناب إثيوبيا نايزات وزلو إيرتراوين سددنياتات قطري ناب حموش تشح كبيلو مهلاو يغنزبو نلو مستدالو زينا زيونيرو كبرات تختاتلتين Hold on.
ود علي أبيت لليلنا إلا أن ينجلي لما رأيت ضعيفنا هجر وحرنا قد أسر والزنيم الدعي قد طغى وتجبر أقبلت عليهم كالسيل منهمرا فأطبقت على محطتهم مقتدرا فما استطاعوا فكاك إذ أضحوا بين فكي غضنفرا ونلت مرادك إذ نشرت ما ينبغي أن ينشر ود علي رمت العلا فبهرت الورى المسلم منهم ومن تنصرا وعانقت فعالك الثريا وإن وار جسدك الثرى فتحية لك أحق وأعز وأكبر أرحتنا من طلته والثرثرا وقبرته شهرا في جحره منثبرا ثم عاد يهرطق من الكلام بما تبعثرا لقد كسرته فكان بئس المنكسرا وأضحكت عليه الورى كل من يسمع ويرى ود علي إن دمك علينا دين على فرسان مصوع وليوث من دفرا ونمور كرن وصقور أسمرا وفي دنكال أهلنا عفر وما أدراك ما عفرا أسدهم في السهل والشرى ود علي أما وقد أطلقتها دامية مزمجرا فعار علينا بعدك أن نعود القحقرا فلا المتخاذل مننا ولا الجبان المعتذرا وإننا على العهد حتى يعود شعبنا حرا منتصرا Thank you.
هايم وضغالتا هايم هاتم وحنا ملعتا دير استعجل الثان وتاريخ زانتا شمعة ولع خيانا يفتح حالحالتا شمعة ولع خيانا يفتح حالحالتا دير استعجل الثان وتاريخ زانتا ركاينا ودي علي قال كيدانا لنا غير ساع زي بلي ركاينا ودي علي قال كيدانا لنا غير ساع زي بلي اجوكم بقربو نسخاو بينكسر تاريخ كابل سيحوه كابشاف مابشاف عالم مقابر كايقون شخاصة لملم جيتا يكبل كاب سفرة زلا عالم جيتا يكبل كاب سفرة زلا عالم مقابر كايقون شخاصة لملم تذكر كاينا ودي علي الكيران اللونا ليري سعزي بلي تذكر كاينا ودي علي الكيران اللونا ليري سعزي بلي ودي علي جيغنا نام بسانا يفورتو بديم سغريب بايو نايرو سعاد حوتو رعدي يدي خلو ما شفات بيتو فحبتن آتي وخمزة زراقيتو فحبتن آتي وخمزة زراقيتو رعدي يدي خلو ما شفات بيتو مذكر كاينا ودي علي قال كيدانا لنا زيري سع زي بلي ما فورت ديالي عمر حوان تانكي رديو خزار بان تلسان حاكي ايو حمد ويشد مع تعدكي ادي ايو بلان كتحازن كتبكي ايو حمد ويشد مع تعدكي ادي ايو بلان كتحازن كتبكي ازنت من كفو تنزفول تخا نايلة مزيك ونين اي كدم سريخا جينا ودي هزبي كروي نعاخا نحرن الشمعة داق ما يوزول لعخا نحرن الشمعة داق ما يزول لعخا جينا ودي هزبي كروي نعاخا كذكر كاينا ودي علي كالكينا نالنا ليري سع زي بلي انتم كيلاتات زي مزحفو نفتح موقيتوس كرمينا حاليفو تاريكا غنحف اي كل من عقلي كابتا مقابر كاقر كبير لي تاريكا غنحف اي كل من عقلي كابتا مقابر كاقر ودع عالم بس ابو سرعتكي بتبع دايب كان زارب كحاتكي رسل ما دين كايم بحال سيك ميكي اكارا انا يم سري ام كتلكي اكارا انا يم سري ام كتلكي رسل ما دين كايم بحال سيك ميكي حاني كازار بايم هو مقالتا دهايم طيفيا ورحنا ملعتا دير استعجل الفن وتاريخ زانتا شمعة ولع خيانا يفتح حال حالتا شمعة ولع خيانا يفتح حال حالتا دير استعجل الفن وتاريخ زانتا ذكر كاينا ودي علي قال كيدانا لنا دير استعجل بلي أجوكم مغربون نسخاوين كسر تاريخ كابت نحو كاب شاف ما بشاف علم مقابر كايخون الشقاسة تلملم جيتا يكبل كاس فراز لا علم جيتا يكبل كاس فراز لا علم مقابر كايخون الشقاسة تلملم تذكر كاينا ودي علي قال كيران عندنا ديري سع زي بلي تذكر كاينا ودي علي قال كيران عندنا ديري سع زي بلي
فورتو قيام برسري حاوي يا فورتو جقنا سراويتنا كلا دحانتو علي لي خلو عب مش نجتو قل عني حرنة تولي عطو عب تاريخ فتي ما زنتو بترقم قونا بتحستو دمست ايت عدال داقما يا سمعتو قاسي قدف اسبيحنا هنكو عطو نهي قدف داقيم تلمتاتو كندا جقنا نيروز حربتو بين كم زود صاب بين كم زود تو أوش تخلو وعب حتو نفاس عمت عم متيو عنا عمتو كجات اللي تاني حمن قد خوفتو نعز نبزي حسو نعز نبزي حسو حسو كفتو لو خنا هجرة في نفاس راقيتو كله خم جمر ما ودع تلاتو زتفق جس حفاش مني مقعبتو فلخ خيل وطي خي حربتو جن سبوكة تمت مسنا خلالو حرقت قط على لو تانك زي تخلو سرعة بلعت السب سيطان استخلو كل يخ قبر تزكى له قال سنا خبر عن هزب خذلو جقالو خص علم قبر صرلو ثاني تاريخ كن تاريخه يلن زفن كلو حجونا لو واقع استخفلو كم ما بقى نريو كله نقبلو إدني إن تاحز نشقو من العلو بحبر نبقس نابز حدش نقلو بسرات فورتو سمعت حبيني بتحد وغن مرير حزيني حيال جقنا له هو تسأني تفراري قلني أزي استنتيني أكون كن كو أزم رئيسدنيني أرسين خ عزيز بنهر وسيني ود علي سعيد علي امن تترئسو حمر تنطيفو ناتنت كامت سنة تحليفو عدز أتوه مقزة تسنفو عدلين يا خوين بهو تريفو بدي حرقو قنا بزحات قديفو مسجدل علي فهم كي يعرفو ما بسعى أم إسرائيل عنقفو يقال صنير يوعوي لبقاو قال أنا خجبرك إن النبس نقفو نفرت ريا بتهنقفو نلاقي ما يحرن الناس أبى تخليفو ودع علي أفرت ريا بو تخيلو حوالتي تيفو تقاطعتي رمسز بخزتي أسر إنته وأسلتي مستطلبة بقيلة مرحتي مستخبة بطمن طلحتي وسيد واتا تبع سقمتي مسود عم نتم كحاتي نسون وسينو تأيتو خساتي ودع علي بخماك قلت كاجقنا ودع علي حاولتي تخيل كافتسي مزيب اللي سبعي سبوت نهزمو زحلي قرات نيركا بليح مستو علي فتاولت العين قلتي فزللي تانك مدافع بتبعد علي ودع عباي ساحل صوري تخلي نهز بخا قديف كالو تقلي ربنا يقبلك جقنا تقدالي ودع علي كبي دبريت كابتا اقر تخلا ابتا سفرت نعط ابول ابو العلا ود ربعا حمشتن ود حسب الله حانت حيل انجا بدقو بنقيلا ود خبريل تدهلو بعلو مبس بعلو قوام بلا سلشينا خيبلكم تزيت دخم لا درماز مكنايز مهونة دبع لا أتيوه مريت فلا تبك خي طعين كرداد فلو يبع الخي أفكن عباس كخندي تقاقي خي كندي كيام كله أهوش تخرس خي من يزقوي يخمد لسكبر خي من يغتحابيه بشكت بأخي كفتلنا أفكي دقيم حذر أخي ودع علي ود علي سعيد علي أباطرك جينا سرحي تأمرات صبر صورة خبز فريوم أزيوم هطرات دك حنت مريض دك حنت قرات إياهم بزحيو كم زعين عرات سلعتها وسخة شدش تورارات كم يحلفكم مو كل مواترات كنديك كله تحب مستيرات ود علي حبان إرترايخا أتسرحك إيا تعباي كهوبنا كتو أدي سببا كمين رقويا مدافي أمريخا مريت إثيوبيا أبزيت فوتا مريت بوسم سليا حفون حاوخا لو كل زرعايا بتبعات بسنعات كل سقير كاي كبيد نقري اللم ألامان تليا ود علي أتاود علي ويغلا إغاني إرترايخا أبت نايت مالخونات نايب عالك يا شهباي بوين توز ولعو تئيسا ياس درباي
جنبار زال انبسا كنت قرمتنا اباي دفع اقر مخل جنبار انا غباي ايد بايدن كله ببوم بادر اباي كل حليف كايو سعيد قويت هات اباي ود علي قجي الله كده فايز قدامنا بخلت اقارهم زخادوا اكوبات مطعنا بزي قوام زخادوا بزي دانيا قبيرهم خادوا مقابر حربنا تاريخ كان بيبون مودو بعرب تغرينا انتا كوند ابولو سبر الشاش تانكنا ماني خاون داري خاترنا كنا جينا كله بوشتو حقنا عدل زساني بزحي حبونا حق خص عريا كمو قدامنا نباري خبرخا كبرنا حربنا كبرنا مغسن ورد علي
قسمنا بأن نرجع بأن نرجع دس رحوز زنحكا سنتيم كيلا أحكا جوكومات سدرحا نعاي مرقتي قنزب زوفا أتادقا في قدف أبري سايد سعسع كبروز أملاك وبلي أخاطب السع حاو حافت تأثير مقوى زي تنبئ نحالا في تعلم نخنطو تزنقع دقيري شمعاس ونلعو نسات بعيو نسايا برهان حبات وفيو قبرخو من بر نبعثكم تايل ايو نهلك ايتي عمت مزيد مزيد ايو بالفلد اني مويتي وارساي لو موت زورسوني اب اسات قمراز اتووني اب وعي كوينات رسني واني جقننت حربنياتات وريسيز ترقاركو ندحنت حقرن هزبن هيوتي كهب صدق زيور أتون تحزن لي مسايزنا بركم مواد أورخي بكم كاب حسن زملتكم أجوها زولكمني كوقحي لكم قزينا وحمس إنيخو مويتلكم أني تتمالي أبقون نخازنا بركو كدميخا حلف كدن زللكو كساب حجز أني حيلو مقن تعقستي توديقو أبن تي تمور كويسس موت أني حاتني أبن أني بتقيت حواتي أبدوب تسحيتي أني بتقيت حواتي إقريت حمششي دحري حات أني حزي قشكو مزقشي حج حات إلى نفيتي موت أني حاتني زحاشي وي موت كيدان سامهم زي رخو سدراين بر وي موت عرفتي أبقعو حسني زي نقر وي موت مسترهو دحر زو كلو سقاي زو كلو دم بربر بلبل انا سمويت الكالكو حلنا حاجن اي تقبر اني اعتمد سهرات حسي اب سيناي ببدوين تبسابيسي
أنا ندحر نسيقول إرترا تمليسي تحبيسي نتقلت كابتمت زيف اللي تحبيسي بل بتاقر مع جالبا زنبرن الراقي فناي جوبا اسكح سبا حمبي سوفا زي خلت أقمت ترخيبا كاب زفرح لوكي وطاقو مويتلكا مرد تركبا أنا مويتي رخاب مكرا ولاد مخانا ديقن عينا عيرا زخلو تقليات اللي يا بحمدان قرقيرا بالدفر حجسي بعلخان قرر بيتروس تقلو عسرت تكبتي تشير عسرت سلسطة أبخرنا
عدمت هزمي برخص وزي أهم كربي كمان اكرون دار قزي بحفش نكح دام نرحزي اتو عنا لو جيقنا تكاد لمان زين الناس كنسمع زيتك من دحر مان حادنا تحييو ميتا اكم حر مان جيقنا تكاد لمان رمس لصلاتو بلا يسبد حمد يخص كسر سنتو زين أخذ أجملكم كورات خذات التين. سرعت أسمران شدشت عمت أسير وامزت أنا حاش شدشت جازت إنياتات بوحس لقي قوام كم زلوا يقلت علوم. سرعت أسمران تشعت عمت أبني جزع محيرك أفيد وامنزلوا باتريال كورتروك سويت بيت كريستيان بتوه كدوس أبونا أنطونيوس بقت تأخفت حم زاويت قريبه. أغراو ودب سدت نتوم ما بنداب باقونا ناي قروبيت حقر إثيوبيا بيلوم زحالفو إيرتراوين سدت نياتاتنا ووحس معسكراتا بمتحلافهم عبرتو عيسر رحمة الله وتحبيرو زرزر زينا سرعة أسمران شدشت عامت أسير ومز زنحي شدشت قازيت نياتات بوحس لقي قوام كمزلو كابوشت حقر زمتنا زينا عمل كيتو تمام بريديو تات دمت بانان دمت حفشن زسر حزن برو غازيتنياتات بخلت شحنت شعتنا بزنبر كال ايبري مقفات غازيتنياتات بسرعه اسمرا زتوستو خوينم نتنقم مفتحهم زاغيت زتوهب نصور حبريتا خمسه ليك فلت خايلو لو غازيتنياتات بزيدوب نتي كونتات عملكيتو اب زوتو وقعو مغلطي نتعنا وكونتات توم تفتحهم زلو غازيتنياتات حبريتا تات مكاب تعيتو كسرح كم زخونه كغبر لهم بزعبا زخل حاجزات ونا مراطيتات هنا دخم زلو حبيروم
زوم حجتا فتحهم زلو غازيتينياتات برخت مسكنا إرق عالم فسها باسيلوس زومو ملس نقوسي قرماي أبرهامن بيتروس تفرن بزي زخونة فرداو مسرحيوم نلعلش دشتا عمتا داقونا متانيحوم سرعات أسمران لعلى حمسة غازيتينياتات نايتا بمينيسترت مهرت التمول زنبرت مهرتا وتريديو بانا عب كل التشحن شعتن بزي زخونة حبريتا أسيرو عب كباب ديبوزيتو عب زلو مداغون بوتا كم زغمتهم ززكر كوينو زبزحو كاباتهم دحر قروب كم زتفتحون اتهم زدرفو كالوت كنان نوح عمتات تحييرهم كم زركبون ناي قرابات عزبتي يغنزبون سرعات أسمران إذا أسرهم غازيتينياتات زغمنا بليك فتحهم يغسب كم زلو إذا دما نتي كاب محبر سب عالم بحفشا تحلقت غازيتينياتات دما بفلايز ما تزلو تغطي يحيل كم زلو زمسكر كم زغني حيال وغنات تزارب اللو عبتناي كل التشعنت شعاتن ما أسر تزتوستو محمد سعيد محمد بنيام قرماي إسماعيل عبد القادر أرأيا دفوج محمد دافلا إلياس سمعونن يمانا حاقوسن زتبهالو شوعات غازيتينياتاتون عب مقابيت كل تشعن عسر تسلستن بوحس كم زتلقو يذكر بمسرت حبريتا غازيتينياتات بزيدوب داويتي ساقن سيوم تهيين زركبو ومزاقي تاستات عسر تشتشتا غازيتينياتات كاب كل تشعن حدن كساب زا ساعة زيئة تأثيرهم كم زلو زبزحو كابزم عب دحري التاريفهم زلو غازيتينياتات دماء بهوتنا يمهلاوهم قدل أسكافنا خونا يمت مهلاو ينقر منغستي إرترا نتوم منفساو سلطانوم زميتو نلعلي تشعات عامتا بناي قزام محيور قفيد ومزلو باتريار كورتوروكساويت بيتا كريستيان بتقوى قدوس أبونا أنطونيوس بغطة تاخفتهم United States Commission on International Religious Freedom وي كوميشن أهقراون نتانت إمنت حبرات منغستات أمريكا توعو التكوميشن أبتي متوعتاو مقلتيو أبلعلتوم منفساو مرح وريدو زلو بدل أهقراو ملك عخمزي بلو بمتحسساب من قصي إرتراع قبل عيلة القود داي نزغي التلو زلو زي حلاف النتاو أكايداتات تقنا كتقبرن نتوم بحمام شكور تساقيهم تعنا أم مابستحة تبرك وريدو زلو أبون بقول توفك فتحهم تمحتين اللو بتقوى قدوس أبونا أنطونيوس بعصر تسلسة الريك التشعن شدشتن منفساو مزنتهم تمنزعو أبناي قزا محيور كمزركو زززخاخرة مقلت كوميشن ناقراو نتانة إمنت حورات منقستات أمريكا منقستي إرترا أب قداي إمنت زمزقو زلو قهست نابع سيمت كمزلو أغنزيبو التكوميشن وسيخو مسرتاو تنقم عصرتي بتقوى قدوس أبونا أنطونيوس زي مخنيتاو خمس خوني يتوم منفساو مرحين زتأسرو بوليتيكاويان غازيت إنياتاتن مأمنانن كفتحو نمنقستي تقلب بمقرابو متراي زخلو عاد الرعي وردو مهلاو عمل كيتو بتقوى قدوس أبونا أنطونيوس أب كلتشحن شدشتن نمنقستي تقاوم أم زرعيو أستات سلستشح سباخو كام منفساو تلقو أم كوقزون كسوقون بسرعة أسمران زغرب اللوم قدو تزاز كمزنت أقوو وسيخو زرد إيه وانا ومقلت كوميشن أهقراو نتانت إمنت يتوم أبون تعناو كنتاتهم ما بتأفاف كنتات يركب بمهلاو فتح كنادي اللوم كمزقبا أسمير اللوم سرعة أسمراء أب قد داينت أنت إمنت زلو قهاسي أتحاحزا كما سكا في زعبا وسيدو نئرترا أب زرزرتي بسكفتاتات زنت أفاها قرات زدك أسمزقب كتنبرا كومشن أقراو نتانت إمنت حبرات منقستات أمريكا كاب كل التشحن أربعة جميرو نخفلو قد دايات وطاها قرو كتوع متنحوي نقر سرعة أسمراء ناتنت إمنت كاب زي يخبرو سرعتات بقدام النتيت كاسمه اللاوز فلت كوينو بسنك منفساو مرجعو ما بستفل علي عبيات ما سرت تراغوينو من عمتات زقرفو نايزلو مأمنان قطري بغطالي كوس خير رأخم زلو حيالو تطابقتي سبعو النتي وغسو أهقراو ودب سدت مالت International Organization for Migration وي IOM نتوم بندابا قنا ناي قروبيت هاقر إثيوبيا بيلوم زحلفو إرتراوين سدت نياتات نابو حس معسكرات أم التحلافهم أبرتعي سرح كمزلو تحبيرو إتو ودب أبتابو زاقيت لعل سبعان شدشتن شح إرتراوين سدت نياتات أب تقراي تدوكينا نابزر كبا أربعة معسكرات أب بين قوانات بمخاين كمزم محلال فعمل كيتو لو معسكرات حتاتي عد حروش ماي عينن شمالبان بخفل محدرة سدتنياتات منقستي إثيوبيان لعلو أي وكل ود بحورات هاقرات نقود داي سدتنياتات نزم محدرة كوينن
زن أكالات ناب أهجراو ودب سدت IOM بزاربو طلبات كابتي إرتراوين سدتنياتات أفال ماي إغرامز كابولون دباقونا بتي ودب ناي مقو عزي عقل قلوت كمزو حابي فلد أهجراو ودب سدت IOM بعصر تحموشتت الريكل تشن عصر تحموشتن تراي 307 شدشتن بزي مسن ناي تعزي تسدو تحت عدمي نزر كابوام أستاد كل التشحن شمون تميتن إرتراوين سدتنياتات مسرتا ورديئت بمقبار نابتن معسكرات كمزم حلالة في كرداء تخايلو اللو قطر نايتوم ناب قروبيت هاقر إثيوبيا سددو زلو إرتراوين كاب قزيان نازاي ديمت كمزلو زملكتو وقعوين زبطابات العلواي وكيل سدتنياتات ودب حبورات هاقرات كاب مززم عمت غلتشن عصر تربعتن جميرو ورحاوي ناب إثيوبيا نايزاتو زلو إرتراوين سدتنياتات قطري ناب حموش تشح كبيلو مهلاو يغنزبو ازي دمت مدرخ إرتراوينيوم كبرات سمعتنا مكتالكم من دامسقنا نايلومي عربي عسران سلستن تري مرمنا أبزي دمدمنا لنا سنبت مشات مسكالة حستو خنملسكمينا كساب شعو سلام قنات